أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. همزة تا زبر أت. همزة تا زبر أت. همزة تا زير إت. همزة تا زير إت. همزة تا پیش أت. همزة تا پیش أت. أت أت. إت إت. أت. أت. همزة طا زبر أط. همزة تا زبر أط. همزة طا زير إط. همزة تا زير إط. همزة طا پیش أط. همزة تا پیش أط. أط أط. إط إط. أط. أط. همزة زا زبر أز. همزة زا زبر أز. همزة زا زير إز. همزة زا زير إز. همزة زا پیش أز. همزة زا پیش أز. أز أز. إز إز. أز. أز. همزة ذال زبر أذ. همزة زال زبر أز. همزة ذال زير إذ. همزة زال زير إز. همزة ذال پیش أذ. همزة زال پیش أز. أذ أز. إذ إز. أذ. أز. همزة ضا زبر أض. همزة ضا زبر أز. همزة ضا زير إذ. همزة ضا زير إز. همزة ضا پیش أذ. همزة ضا پیش أز. أض أز. إذ إز. أذ. أز. همزة ثا زبر أث. همزة سا زبر أث. همزة ثا زير إث. همزة سا زير إث. همزة ثا پیش أث. همزة سا پیش أث. أث أث. إث إث. أث. أث. همزة سين زبر أس. همزة سين زبر أس. همزة سين زير إس. همزة سين زير إس. همزة سين پیش أس. همزة سين پیش أس. أس أس. إس إس. أس. أس. همزة صاد زبر أص. همزة صاد زبر أص. همزة صاد زير إس. همزة صاد زير إس. همزة صاد پیش أس. همزة صاد پیش أس. أص أص. إس إس. أس. أس. همزة دال زبر أد. همزة دال زبر أد. همزة دال زير إد. همزة دال زير إد. همزة دال پیش أد. همزة دال پیش أد. أد أد. إد إد. أد. أد. همزة ضاد زبر أض. همزة ضاد زبر أض. همزة ضاد زير إض. همزة ضاد زير إد. همزة ضاد پیش أد. همزة ضاد پیش أد. أض أض. إد إد. أد. أد. همزة كاف زبر أك. همزة قاف زبر أك. همزة كاف زير إك. همزة قاف زير إك. همزة كاف پیش أك. همزة قاف پیش أك. أك أك. إك إك. أك. أك. همزة قاف زبر أق. همزة قاف زبر أق. همزة قاف زير إق. همزة قاف زير إق. همزة قاف پیش أق. همزة قاف پیش أق. أق أق. إق إق. أق. أق. همزة ها زبر أه. همزة ها زبر أه. همزة ها زير إه. همزة ها زير إه. همزة ها پیش أه. همزة ها پیش أه. أه أه. إه إه. أه. أه. همزة حا زبر أح. همزة ها زبر أح. همزة حا زير إح. همزة ها زير إح. همزة حا پیش أح. همزة ها پیش أح. أح أح. إح إح. أح. أح. همزة زبر أ. همزة زبر أ. همزة زير إ. همزة زير إي.
হামজা হামজা পেশ উ Hamza Hamza pesh u আ a ই I উ u হামজা আইন জাবার আ Hamza ain zabar a হামজা আইন জের ই Hamza ain zir i হামজা আইন পেশ উ Hamza ain pesh u আ a ই I উ হামজা খ জাবার আখ Hamza kha zabar akh হামজা খ জের ইখ Hamza kha zir i হামজা খ পেশ উখ Hamza kha pesh u আখ akh ইখ I উখ u হামজা গাইন জাবার আও Hamza ain zabar akh হামজা গাইন জের ইখ Hamza ain zir i হামজা গাইন পেশ উখ Hamza ain pesh u আও akh ইখ I উখ u হামজা বা জাবার আব Hamza ba zabar ab হামজা বা জের ইব Hamza ba zir ib হামজা বা পেশ উব Hamza ba pesh ub আব ab ইব ib উব ub হামজা মিম জাবার আম Hamza mim zabar am হামজা মিম জের ইম Hamza mim zir im হামজা মিম পেশ Hamza mim pesh আম am ইম im হামজা ওয়াও জাবার আও Hamza waw zabar aw হামজা ওয়াও পেশ উ Hamza waw pesh u আও aw উ u হামজা ফা জাবার আফ Hamza fa zabar af হামজা ফা জের ইফ Hamza fa zir if হামজা ফা পেশ উফ Hamza fa pesh uf আফ af ইফ if উফ uf হামজা লাম জাবার আল Hamza lam zabar al হামজা লাম জের ইল Hamza lam zir il হামজা লাম পেশ উল Hamza lam pesh ul আল al ইল il উল ul হামজা নুন জাবার আন Hamza nun zabar an হামজা নুন জের ইন Hamza nun zir in হামজা নুন পেশ উন Hamza nun pesh un আন an ইন in উন un হামজা র জাবার আর Hamza ra zabar ar হামজা র জের ইর Hamza ra zir ir হামজা র পেশ উর Hamza ra pesh ur আর ar ইর ir উর ur হামজা জিম জাবার আজ Hamza jim zabar aj হামজা জিম জের ইজ Hamza jim zir ij হামজা জিম পেশ উজ Hamza jim pesh uj আজ aj ইজ ij উজ uj হামজা শিন জাবার আশ Hamza shin zabar ash হামজা শিন জের ইশ Hamza shin zir ish হামজা শিন পেশ উশ Hamza shin pesh ush আশ ash ইশ ish উশ ush হামজা ইয়া জাবার আই Hamza ya zabar ay হামজা ইয়া জের ই Hamza ya zir i আই ay ই